انٹروگیٹو سوالیہ بنانے کے واسطہ رہیں، ہرچی ورب ایس ای ایس نہ زرتا، مطلب آئی سبجیکٹ جمع ایں، آئی سوالیہ ڈو آں گوں بنت۔ ہرچی ورب ایس ای ایس زرتا، مطلب آئی سبجیکٹ واحد ایں، آئی سوالیہ ڈز آں گوں بنت۔ و آخری ہما جملہ ہے سائن آف انٹروگیشن ہے۔ I eat mangoes, do I eat mangoes? Sign of interrogation is very important. Must in sign of interrogation ما ذہن جملہ at the end of the sentence. He goes to school, subject, he goes to school, subject مئے واحد ایں، ورب ای ایس زرتا ما کنیں ڈز۔ ڈز he, ورب ءَ چہ ای ایس ریموو بی۔ Does he go to school? Sign of interrogation. یہ جملہ ہے، she catches fish. She catches fish, subject واحد ایں، ورب ایس ای ایس زرتا۔ شی، سوری۔ ایشی ما سوالیہ بنانے کا رہے۔ Does she catch, catches نہ کنی، ای ایس، ڈز جنی، ورب ءَ چہ ایس ای ایس ریموو کنی۔ Does she catch fish? Sign of interrogation. نی ہمے پیما اے بھی واحد ایں، ایشی سوالیہ ڈز آں گوں بنی، ایشی اے جملہ بھی سوالیہ ڈز آں گوں بنی، اے جملہ سوالیہ بھی ڈز آں گوں بنی، اے جملہ سوالیہ بھی ڈز آں گوں۔ ما ڈز جنے، ورب ءَ چہ ای ایس ہلاس کنے، آخری سائن آف فل اسٹاپ جاگہ سائن آف انٹروگیشن جنے۔ نی بہتر اے دوئیں سئیں جملہ کہ جمع ایں۔ اے جملہ واحد ایں، ورب ایس ای ایس زرتا، اے درستانی سوالیہ ڈز آں گوں بنی۔ اے جملہ ادا چہ دے، وی، یو، اے ایشانی سبجیکٹ جمع ایں، ایشانی ورب ایس ای ایس نہ زرتا، ایشانی جملہ سوالیہ ڈو آں گوں بنی۔ بہ ایشانی جملہ بنانے چاہیے۔ They come to us. Do they come to us? We go to, do we go to school? You work well. Do you work well? Interrogative negative, جستی انکاری گالرے۔ ہرچ جملہ ہے کہ آئی سبجیکٹ جمع ایں، آئی ورب ایس ای ایس نہ زرتا بی، تو آئی ءَ ما ڈونٹ آں گوں انٹروگیٹو نیگیٹو بنائیں۔ ہر جملہ ہے کہ سبجیکٹ واحد ایں، آئی ورب ایس ای ایس زرتا، آئی ءَ ما ڈزنٹ آں گوں بنائیں۔ At the end of the sentence we will put a sign of interrogation. جملہ آخری ءَ ما سائن آف انٹروگیشن لازم دینا۔ I eat mango, don't I eat mangoes? He goes to school, subject واحد ایں، ڈزنٹ۔ یاد بکنے، ادا ما ایشی do not نہ کنے، ما اور کنے، شارٹ فارم توکا لکھنے۔ انکاری گالرے توکا ما do not اوں کت کنی، ڈونٹ اوں کت کنی، ڈز not اوں کت کنی، اے کسیں ڈزنٹ بھی کت کنی، بلے جستی انکاری گالرے، انٹروگیٹو نیگیٹو توکا ما شارٹ فارم توکا لکھنے۔ ڈزنٹ ہی گو، ورب ءَ چہ ایس ای ایس ہلاس کنے بکن، go to school, sign of interrogation, sign of interrogation. اچھا، شی کیچز، ورب واحد ایں، سبجیکٹ ایس ای ایس زرتا، ڈزنٹ شی کیچ ءَ چہ ما، کیچز ءَ چہ ما کیا چین، سی ایچ ایچ ایف، فش۔ نی ہمے پیما ما اے جملہ کہیں، do they come, نی ہمے پیما اے جملہ ہے، they come to school, don't they come to school, sign of interrogation. Don't we go to school? یاد بکنے، ہر جملہ ءِ اسرٹیو فارم، انٹروگیٹو فارم، نیگیٹو فارم، انٹروگیٹو نیگیٹو فارم با آیانی لہتے اصول ایں۔ اگر سبجیکٹ جمع ایں وتکا، ما ایشی سوالیہ ڈو آں گوں بنائینے، ایشی ناکاریہ ڈونٹ آں گوں بنائینے، انٹروگیٹو نیگیٹو جملہ ءِ شروع ءَ ڈونٹ ایر کنیں۔ اگر سبجیکٹ واحد ایں، ایشی سوالیہ ڈز آں گوں بنائینے، ورب ءَ چہ ای ایس ہلاس کنیں۔ ناکاریہ سبجیکٹ ءَ چہ رند ڈز not جنیں، ورب ءَ ای ایس ءَ ہٹائینے۔ سوالیہ انکاریہ بنائینے کہ ڈزنٹ ءَ جملہ ءِ شروعات ءَ ایر کنیں، آخرا سائن آف انٹروگیشن جنیں، ورب ءَ چہ ای ایس ہلاس کنیں۔